حديث قدسي آ، الله تبارڪ و تعالي جل شانه فرمايو ته هر عمل ٻانهي جو هر عمل ان جي پنهنجي لاء آ، پر روزو منهنجي لاء آ. نماز پڙهو ٿا توهان جي پنهنجي لاء، حج ڪيو توهان جي پنهنجي لاء آ، خيرات ڪيو، زڪوات ڏيو، فطرو ڏيو توهان جي پنهنجي لاء آ، پر روزو الله جي لاء. الصوم لي وانا اجزي به، روزو منهنجي لاء آ ۽ ان جو بدلو به مان الله پاڻ عطا ڪندس. مون ڏي ٿورو توجه ڪيو. الصوم لي، روزو منهنجي لاء آ، وانا اجزي به، ان جو بدلو مان پاڻ عطا ڪندس. نمازي ايندا، رب فرمائيندو، ملائڪو هنن کي اجر ڏيو. حاجي ايندا، غازي ايندا، مجاهد ايندا، سخي ايندا، رب فرمائيندو هنن کي اجر ڏيو، اي فرشتو هنن کي اجر ڏيو، ڳڻي ڳڻي اجر ڏيو. روزيدار ايندا، رب فرمائيندو فرشتا توهان وچ ۾ نه اچو، روزيدار ڄاڻي مان رب ڄاڻان. هن کي اجر مان پاڻ ڏيندس، هن کي انعام مان پاڻ ڏيندس. ڏسو گورنمينٽ جا ملازم آهن، پٽيوالو به هڪڙو ملازم آهي، پٽيوالو به خيرات ڪري ٿو، رمضان ۾ هر ڪو خيرات ڪري ٿو، پٽيوالو خيرات ڪندو پنهنجي حال آهرو، ماستر خيرات ڪندو پنهنجي حال سارو، ڊپٽي صاحب، ڪليڪٽر صاحب خيرات ڪندو پنهنجي شان مطابق، وزير اعليٰ خيرات ڪندو پنهنجي اسٽيٽس جي مطابق، پنهنجي اهميت ۽ پنهنجي حيثيت جي مطابق، بادشاهه خيرات ڪندو، پٽيوالو 10 روپيا به ڏيندو، ڀئي پٽيوالي جا 10 روپيا به وڏي ڳالهه آهي، ڇو ته هو ان جي حيثيت ايتري آهي. پر بادشاهه جڏهن خيرات ڪندو اهو 10 روپيا ته ڪونه ڏيندو نه. بادشاهه جڏهن خيرات ڪندو اهو هزار جو نوٽ ته ڪونه ڏيندو نه. اهو 5000 جو نوٽ ته ڪونه ڏيندو نه. بادشاهه پنهنجي شان مطابق خيرات ڏيندو. ۽ جڏهن بادشاهن جو بادشاهه رب العالمين مالڪ الملڪ ذوالجلال والاڪرام جڏهن پنهنجي سخاوت جي ڪرسي تي جلوه گر هوندو، رب فرمائيندو، روزيدارو! توهان جو بدلو مان الله پاڻ ڏيندس. توهين تصور به نٿا ڪري سگهو ته منهنجو ڪريم رب ڇا ڏيندو. ۽ ان حديث جي لفظن کي بعض علماء مجهول جي صيغي سان پڙهيو، اجزي به، مان بدلو ڏيندس. اهو آهي معروف جو صيغو. ڪن وري مجهول جو صيغو پڙهيو آهي، ان جو مقصد ٿيندو اجزي به، وانا اجزي به، روزو منهنجي لاء آ، ان جو بدلو مان الله پاڻ آهيان. مان بدلو آهيان. روزو منهنجي لاء آ، ان جو بدلو مان الله پاڻ آهيان. ٿورو توجه ڪيو، نمازين کي جنت ملندي، روزي حاجين کي، غازين کي، مجاهدن کي جنت ملندي، حورون ملنديون، قصورون ملنديون، ماڙيون ملنديون، باغ ملندا، بنگلا ملندا، انعام ملندا، اڪرام ملندا، اعزاز ملندا، پر روزيدارن کي جنت وارو پاڻ ملندو. هاء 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 جنهن کي رب ملي.